پۈتۈن مىللەتلەر بىلەن، پۈتۈن قەبىلىلەر بىلەن، پۈتۈن ئوخشىمىغان ئېتنىك گۇرۇپپىلار بىلەن، ئوخشىمىغان دىندىكى ئىنسانلار بىلەن بىر ۋەتەنداشلىق ئىمزالايدۇ. بۇنىڭ ئىسمىنى ۋەسىقەتۇل مەدىنە ياكى سەھىپەتۇل مەدىنە ياكى بولمىسا كىتابۇل مەدىنە دەپ ئاتىلىدۇ. ھەر تۈرلۈك. بۇنداق بولۇشنىڭ سەۋەبى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن، مەدىنىدە ھەممىمىزگە مەلۇم يەھۇدىيلار بار. شۇ يەرگە تىجارەت ئۈچۈن كېلىپ يەرلىشىپ كەتكەن ناھايىتى باي، بىلىملىك يەھۇدىيلار بار. ئۇ يەھۇدىيلارنىڭ ئارىسىدا بەنۇ نەزىر، بەنۇ قەينۇقا دېگەن يەھۇدىي قەۋملىرى بار، قەبىلىلىرى بار. ئانىڭدىن كېيىن خىرىستىيان قەبىلىلىرى بار. ئانىڭدىن كېيىن خەزرەج ۋە ئەۋس دېگەندەك 150-200 يىل ئەتراپىدا بىرسى بىرسى بىلەن ئۇرۇش قىلىپ، بىرسى بىرسىنى كۆرسە، كۆرگەن يەردە ئۆلتۈرىدىغان دەرىجىدىكى بىرسى بىرسىگە دۈشمەن قەبىلىلەر بار. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن قەبىلىلەر بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن بۇ يەردە بۇنداق چۇۋالچاقلىق بىلەن، بۇنداق ئىتتىپاقسىزلىق بىلەن، بۇنداق دۈشمەنلىك بىلەن بىر باشقا چىقىپ بولالمايدىغانلىقىنى ھېس قىلغاچقا، ئاللاھنىڭ ئەمر پەرمانى بىلەن بۇ يەردە بىر دۆلەت قۇرۇپ چىقىش قارارىغا كېلىدۇ. بۇ دۆلەت قۇرۇپ چىقىش قارارى بويىچە پەيغەمبەر ئەلەيھىسسالام 50 نەچچە ماددىلىق بىر سەھىپە، ئاساسىي قانۇن تۈزۈپ چىقىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى. بۇنى ھازىرقىلار ئاساسىي قانۇن دەپ ئاتايدۇ. شۇ ئاساسىي قانۇندا مەدىنىنىڭ يەھۇدىيلىرى، مەدىنىنىڭ خىرىستىيانلىرى، مەدىنىدىكى ھەر تۈرلۈك باشقا دىندىكى ئىنسانلار ۋە مەدىنىدىكى ئەنسارىيلار، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتقان، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ياردەم قىلغان ئەنسارىيلار ۋە مەككىدىن كۆچۈپ كەلگەن مۇھاجىرلار ھەممىسى بار. بۇلار بىلەن بىر ئارىغا كېلىپ، ھەممىسى ئىتتىپاق ھالدا بىر دۆلەت قۇرۇپ چىقىش كېرەكلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېس قىلىدۇ. ھېس قىلىپ، بۇ ئاساسىي قانۇننى ئوتتۇرىغا تاشلايدۇ. بۇ ئاساسىي قانۇنغا ھەممىسى قول قويارلىق. ئاشۇ يەھۇدىي قەبىلىلىرىمۇ قول قويىدۇ، خىرىستىيانلارمۇ قول قويىدۇ، مۇسۇلمانلارمۇ قول قويىدۇ، ھەممىسى قول قويىدۇ. ئاساسلىق بۇ يەردە ئەڭ مۇھىم بولاۋاتقىنى بۇ دۆلەتنىڭ ئۈستىدىكى دۆلەت رەئىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ يەردە مەيلى ئىقتىسادىي جەھەتتىن بولامدۇ، مەيلى ۋەتەنداشلىق نۇقتىسىدىن، مەيلى قەبىلىلەر ئارىسىدىكى ھەر قانداق بىر ئىختىلاپ بولسا، ياكى بولمىسا مۇشۇ قول قويغان، مۇشۇ ئاساسىي قانۇنغا نىسبەتەن ئېتىرازلار ياكى بولمىسا چۈشەنمىگەن يەرلەر بولغان بولسا، ھەر قانداق پروبلېم چىقسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ئالدىمغا كېلىسىلەر، ھەر قاندىقىغا مەن جاۋاب بېرىمەن، دەپ ئۇلاردىن سۆز ئالىدۇ. شۇنىڭ ئىچىدە، شۇ ئاساسىي قانۇننىڭ ئىچىدە مۇشۇ ماددىمۇ بار. بۇنىڭدا ئەمدى شۇ بىر يېڭى قۇرۇلغان دۆلەتنىڭ ۋەتەنداشلىق مەسئۇلىيىتى، مەجبۇرىيىتى، ھوقۇقلىرى دېگەندەك ھەممە ماددىلار يېزىقلىق، ھەممەيلەن ماقۇل دەپ قولنى قويىدۇ. قولنى قويۇپ بولغاندىن كېيىن ئۇزۇن ئۆتمەيلا مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا مۇسۇلمانلار بىلەن ياكى مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا يەھۇدىيلار بىلەن ياكى باشقا قەبىلىلەر بىلەن كىچىككىنە پروبلېم چىققاندىن كېيىنلا، بۇرۇن كۆنۈپ قالغان پەدىسىدە بەزى مۇسۇلمانلار گۈلدۈرلىشىپ يەھۇدىينىڭ ئالدىغا كېتەيلىك. بەزى مۇسۇلمانلار ئۆزى بۇرۇن ئۆگىنىپ قالغان، بېرىپ قالغان مۇنەججىملارنىڭ ئالدىغا كېتەيلىك. شۇ مەدىنىدىكى يوغان ئاقساقال، بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە كەلمىگەن ۋاقىتتىكى چوڭ ئىنسانلارنىڭ ئالدىغا بېرىپ، پروبلېملىرىمنى ھەل قىلىپ قوي، دەيلىك. دېگەندىن كېيىن، ئاللا بۇ ئىشقا ناھايىتى ئاچچىقلاپ، ما ئايەتنى نازىل قىلغىلىق. بۇ ئايەتتە نېمە دېمەكچى؟ ئەي مۇسۇلمانلار! سىلەر ماۋۇ مەدىنە ۋەسىقىسىغا قولنى قويۇپ، مۇھەممەد ئەلەيھىسسالامنى بىزنىڭ باشقانىمىز دەپ، بىزنىڭ پەيغەمبىرىمىز دەپ، ھەر قانداق پروبلېم بولسا، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئالدىغا كېلىمىز دەپ سۆزنى بېرىپ قويۇپ، ھازىر مانداق قىلىپ يۈرسەڭلار، بۇ نېمە بىلەن ئوخشاش دېسە، ئۆزەڭلارنى ئۆلتۈرگەن بىلەن ئوخشاش. ۋەتەننى تاشلاپ، ۋەتەندىن ۋاز كېچىپ چىقىپ كەتكەنلەر بىلەن ئوخشاش. بۇ سىلەر ھازىر قۇرۇۋاتقان يېڭى بىر ۋەتەن. بۇ ۋەتەن سىلىنى قوغدايدۇ. بۇ ۋەتەن ھازىر سىلىنى قوغدايدىغان سىلىنىڭ قورغانىڭلار. ھازىر بۇ ئىمزانى قويۇپ قويۇپلا مۇشۇنداق بىردەم ئۇنىڭ ئالدىغا، بىردەم بۇنىڭ ئالدىغا بېرىپ، دۆلەت باشقانى ۋە ئاللانىڭ پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالامنى تەرك ئېتىپ، مانداق قىلغىلى تۇتۇلساڭلار، ئاشۇ جېنىڭلاردىن ۋاز كەچكەن بىلەن ئوخشاش، ۋەتەندىن ۋاز كەچكەن بىلەن ئوخشاش. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىسىدا، بۇ يەردە بىرلىك ھاسىل بولمايدۇ. خالىغان ئادەم خالىغان يەرگە كەتسە، ئۇ يەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوتورىتە، ئۇ باشقانلىقى ئېتىراپ قىلىنمىسا، يېڭى قۇرۇلغان بىر دۆلەتتە يېڭى ھۆكۈمەت خەلق تەرىپىدىن ئېتىراپ قىلىنىشى كېرەك. يېڭى باشقانلار، يېڭى رەئىسلەر، يېڭى خەلىپىلەر ئېتىراپ قىلىنىشى كېرەك. ئېتىراپ قىلىنمىسا، ئۇ دۆلەت دۆلەت بولمايدۇ، ئۇ ھۆكۈمەت ھۆكۈمەت بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن يېڭى بىر نەرسە قۇرۇلۇۋاتقاندىن كېيىن، ماۋۇ ۋەتەننى قوغدايمىز، ما مىللەتنى قوغدايمىز، ما ئىسلام دىنىنى دىنىمىز قىلىمىز، ئاللانىڭ دېگىنىنى دېگەن قىلىمىز دەۋاتقاندىن كېيىن، ئۆزىمىز ھەم شۇنىڭغا قولنى قويغاندىن كېيىن، مۇشۇنداق قىلىمىز، ھەمە ھە دېيىشكەندىن كېيىن، ئۆزىمىز ئەمەل قىلىشىمىز كېرەك. ئەگەر ئۆزىمىز ئەمەل قىلماي مانداق قىلغىلى تۇرساق، بۇ جېنىمىزدىن ۋاز كەچكەن بىلەن ئوخشاش، ۋەتەندىن ۋاز كەچكەن بىلەن ئوخشاش، دەپ، ئاللا بۇ ئىنكاسنى قايتۇرۇپ شۇنداق دەيدۇ. بۇنى بۇ ئىنسانلار ئۆزىنىڭ نەپسىنىڭ كەينىگە كىرىپ قىلىۋاتىدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئېتىراپ قىلماي، باشقا يەرگە كېتىدىغان، باشقا ئوتورىتېنىڭ ئالدىغا بارىدىغان ئىشلارنى بۇلار نەپسىنىڭ كەينىگە كىرىپ، كۆنۈپ قالغانلىقتىن، دىققەتسىزلىكتىن، بىپەرۋالىقتىن قىلىۋاتىدۇ. بۇ ئۆزىنى ئۆلتۈرۈۋالغانلىق ۋە ۋەتەندىن ۋاز كەچكەنلىك بىلەن ئوخشاش. ئەگەر مۇشۇ قىلىقىنى، مۇشۇ يامان قىلىقىنى ئۇلارغا ئەگەر بىز پەرز قىلغان بولساق، ولو أنا كتبنا عليهم، ئەگەر مۇشۇ يامان قىلىقنى، ئاللا لەۋ بىلەن باشلاۋاتىدۇ بۇ يەردە. لەۋ دېگەن بىزغۇ ئۇنداق قىلمايمىز. بۇنداق خاتا ئىشقا بۇيرۇق قىلمايمىز. ئۆزۈڭنى ئۆلتۈرۈۋال، ۋەتىنىڭنى تاشلاپ چىقىپ كەت دېمەيمىز. ئۆزلۈكىدىن قىلىۋاتىدۇ بۇلار بۇ يامان ئىشنى. ئەگەر بىز بۇيرۇغان بولساق شۇ يامان ئىشنى، بۇلار قىلمىغان بولاتتى يەنە. دەپ ئاللا ئاۋۇلنى ئاندا تەنقىدلەۋاتىدۇ. بۇ ئايەتنىڭ سەل بېشىغا يانغان ۋاقتىمىزدا، ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك. ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، قارىمامسەن سەن، سېنىڭ ما يېڭى قۇرغان دۆلىتىڭدىكى، ما ئۆزۈڭنىڭ مىللىتىڭگە قارىمامسەن؟ ئۇلار ساڭا ئىمان ئېيتقانلىقىنى گۇمان قىلىدۇ. بىز ئىمان ئېيتتۇق، بىز مۇسۇلمان بولدۇق، بىز مۇئمىن بولدۇق دەپ قارايدۇ ئۆزلۈكىدىن. يريدون أن يتحاكموا إلى الطاغوت. ئەمما تاغۇتنىڭ ئالدىغا بېرىپ، ئۆزىنىڭ ئىشلىرىنى ھەل قىلىشنى ئىرادە قىلىدۇ. سۆز بەرگەندە سېنىڭ ئالدىڭغا كېلىپ ئىشنى ھەل قىلىشنى نېمە قىلغان؟ دۆلەت رەئىسىنىڭ، دۆلەت باشقانىنىڭ، پەيغەمبەرنىڭ ئالدىغا كېلىپ ھەل قىلىمىز دېگەن. ئەمما پروبلېم چىققان ۋاقىتتا قارىمامسا تاغۇتنىڭ ئالدىغا كېتىپ بارىدۇ. سېنى بۇ ئېتىراپ قىلمىغانلىق. وقد أمروا أن يكفروا به. ھالبۇكى بۇلار ئۇ تاغۇتنى رەت قىلىشقا ئەمر قىلىنغان. سىلەرنىڭ پەيغەمبىرىڭلار ماۋۇ، سىلەرنىڭكى باشقانىڭلار ماۋۇ، رەئىسىڭلار ماۋۇ دەپ سەن كۆرسىتىلگەنتىڭ، باشقا تاغۇتلارنىڭ ھەممىسى ئىنكار قىلىنىشقا تېگىشلىكتى، ئىنكار قىلىشقا ئەمر قىلىنغانتى. شۇنداق تۇرۇقلۇق تاغۇتنىڭ ئالدىغا بارما دېسە ئۇنىماي، تاغۇتنىڭ ئالدىغا بېرىپ، ئىشلىرىنى ھەل قىلىۋاتىدۇ. بۇ ئۆز دۆلىتىنى، ئۆز ھۆكۈمىتىنى، ئۆز رەئىسىنى ئېتىراپ قىلمىغانلىق. بۇنداق ئېتىراپ قىلمىغانلىق.